راديو إيرنا على توزينا أب ليبيا بحماق كونتات زلو أمايت إيرتراويان زركبوهم سدتنياتاتن حاتت عقبان بجزياونت ناب رواندا نمقعزهم توسخ السمع تغتيمو اتيام مونغو منغسي رواندا حبرت أفريقان تتصوعي سدتنياتات ودو حورات هاقراتن زتغتم سمع نتيا قدمو أم مسكرم كلتشحن عسرت تشعتن زتبصحه أب ليبيا زركبو سدتنياتات ناب جزياوم مصنحي قاشورا ناي مسققار مسرح زناوحيو اتسمع كساب تحساس كلتشحن عسران سلستن زغتصل كوينو أب رواندا كبابي كثما كيغالي زركب جزياوم مصنحي سدتنياتات قاشورا دما أب حد اوان زحزو بزحي سدتنياتات كاب حمشميتي ناب شوعتميتي كعبيو تتصوعي سدتنياتات ودو حورات هاقرات أب ليبيا أب أزي حماق كونتات زركبو سدتنياتاتن حتى تعقبان تلاليوم ناب كالوت هاقرات كساب زت آيسو أب زقيزيو معسكر كتصنحو مسرح جميرو كمزليو زقلات كاب ليبيا ناب معسكر قاشورا كاب زتسقاقرو مبزحتوهم زيقاتات إيرترا زخونو أستاد شدشميتن 48 سدتنياتاتن حتى تعقبان اتم زوزحو ببوانو ناب شودن جرمن فرنسان نوروين كمزت آيسيو زقلات أبز وانزي زيقاتات زتفلالي هاقرات زخونو 314 سدتنياتات أب جزياو مصنح قاشورا كمزلو تصابيو UNHCR يحبر بسبت يحزلو توساق سمع نفسو تصرات ديتات على زيبولهم تحت علم قلعون نايتعنان كالق كبتي تصاقماتن زلوهم سدتنياتاتن حتى تعقبان ناب رواندا ناي مسققار قدامنت كوابهم تخقلو الله أب ليبيا زركبو أشحات حتى تعقبان سدتنياتاتن أبز وانزي أب حماق كونتات زركبو خينم دحنتهم كحلو زتقلب سلام وسلفتات أب حيالو هقرات يكايد كمزلو يفلات إثيوبيا بكوينات كاب زحمسات زلو هاقرات عالم مسن قداموت كم تسرع أحقراو محبر كيح مسكال قليصو اتاب قرنا أفريقيا تركب هاقر معر عراق سوريان أفغانستانن بكوينات تحمسالا كبليو اتاحقراو تكال تقيسو أب إثيوبيا كاب نوح عمتات أقلقلوتاتن رديتن كهبز تصنحك كيح مسكال أبتا هاقر بربعان حموشن سرحتنياتاتن عمتاوي 10 مليون دولار تراي يدليو كم زنبره بمزغخر أبز وانزي مزلو كينات بزحي سرحتنياتاتو ناب العلا حموشميتي زدليو عمتاو باجد دما ناب 85 مليون كم زعرقه أبتا هاقر مبصح زكايدة بريزيدنت نايت محبر بيتر ماورر نريبورتر قليتو 4 حدار عمتو زملو كينات تقراي أبز وانزي ناب كللات أمحران عفورن لحمو نيتيوبيا أمولو كينات شمي موايركب زغمزي لنكولو حيلتات تقراي أب كلل أمحرا زجمرو مدكعتات بمغتصال نلعلي 600 شح نباري زلوا كثما دسي تغوصات إيروم ناب كومبولشا يمرحو كم زلو قليصام منقس إثيوبيا تالوعل استراتيجيوي أقداس الند زلوا كام مغالة 375 كيلومتر ندبوب كاب أديس آبادما 399 كيلومتر نسمين رحقات تركب كثما دسي قنا أب تحت غوصت صرو كم زلاي زمالكت منقسي كل أمحرا بوغنو كل عقم زلو نبار كثما دسين كبابيتات كل أمحران بحيلتات تقراي نسة تحزة كبابيتات نمملاس زلو عدك حزو كخطت أواج حلفو سعود عرب حورات إمارات عرب كويتن بحرينن أب ليبانوس زنورو أمباسادراتن بمسحاب زتصنحن دبلوماسياوي ركب كم زحت لاقليتن زن هاقرات نابزس قومتزي زمرحة منيستر زينا ليبانوس جورج كورداهي مس مدبر تلفزيون هاقروب زكايروك على متأيق نو تحدراو متتاو سعود عرب أب يمن دحر من كافيو اتياب ورحنا حاسة تسعيلو زحلف الصومون زتفنوك على متأيق نايتي منيستر قبل على سعود عرب قطع سلزفترة منقست ليبانوس نت منيستر كاب سلطانو كاليو نا 48 ساعات عدل هباتو تصنيحا منقس ليبانوس نتي بسعود عرب زتوهبه ناي جيزي قدب عشش سلزبولو نقسنت سعود عرب أمباسادرو كاب ليبانوس بمسحب أبرياد نزنبر أمباسادر ليبانوس دما سوقيقوا أبرس زي كاب ليبانوس زشمت زخون نقر ناب سعود عرب كياتو اتنقسنت أقيدو حورات إمارات عرب كويتن بحرين دما نسعود عرب بمدقاف مس ليبانوس زنبرن زمدنا كزحت لاكم زوستنا فليتن منيستر كورداهي أبت زكايدوك على متأيق نو تهدراو متتاو سعودي أبرس منقافو
ዕጡቃት ሕቲን ዘካይድዎ ዘለዉ ቃልሲ ካብ ተጸባእቲ ዝካየድ ርእሰ ምክልኻልዩ ክብል ገሊጽዎ ንሱ ብተወሳኺ ስዑድ ዓረብ ኣብ የመን ተካይዶ ዘላ መጥቃዕታት ንጉራያት መርዓ ኣብ ሓዘን ዝተኣከበ ህዝቢ ቆልዑን ደቂ ኣንስትዮን ግዳይ ይገብር ኣሎ ክብል ኣተሓሳሲቡ ኣብ የመን ን7 ዓመታት ዝቐጸለ ኩናት ትርጉም ኣልቦን ኣብ ልዕሊ ደኻ ሃገር ድማ ተወሳኺ ዕንወት ዘውርድን ካብ ምዃን ሓሊፉ ካልእ ፋይዳ ስለ ዘይብሉ ኩናት ደው ክብል እቲ ሊባኖሳዊ ሚኒስተር ጸዊዑ ብቃል መጠይቕቲ ሚኒስተር ዝተቆጥዓ ስዑድ ዓረብን መሻርክታን እቲ ሚኒስተር ምስ ኢራንን ብኢራን ዝድገፍ ሕዝበላህ ናይ ሊባኖስን ብምትእስሳር ይገልጹ ኣለዋ እዘን ሃገራት ወሽመጥ ወታደራዊ ሚዛን የመን ተቆጻጺሩን ዘሎ ሕቱ እውን بإيران كم زدقفين زوغسا زينا أبزي فتصم إذاعة إرن الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناتا دمس إرتراويان جنا أدام أبراد إيرنا سلام كميت أنيو كبرات خاتلتنا نايلو متحستو مدب جنا أدام سيبو قربيو ويني سليماني سنة مكتال سلامنتاي بقعات مرحتي وحسنت كسمعنا يقبرو. What I learned is that it's the environment. And if you get the environment right, every single one of us has the capacity to do these remarkable things, and more importantly, others have that capacity too. أكبابنا تعي وحسن سلام زملون مثل نجبرو نفس وكفنا بهزبلن أدن نقط النجرات كنجبر حيلي يلونا. نحيالو خابتم أبكد مجنبر ننبسم أبحد جاتيوم كالوت نمدحان زوفيو سبات مالت آياتنا وجيجانونا إلنا نتوعم كزرارب عدل رحيبان يرأي سلام انتايكو مختقبر كيلكا سلام انتايخا كو مزقبركا كبل حتيتي يوم ناي كل ملسي تماها ساليو مخنياتو كالوت ونعي كم خمس قبر ليس لازفلتي يوم زبلو To the Paleolithic era, to the early days of Homo sapien, what we find is that the world was filled with danger. All of these forces working very, very hard to kill us. Nothing personal. Whether it was the weather, lack of resources, maybe a saber-toothed tiger, all of these things working to... إذا كتاتلو تنحكم ناي محدرة كل سي حساب تنيا مالت حساب زمعبل ويزف اللق كيلا سيمون سيليك أب تيد توكس قريبو سلامنتاي بقعت مرحتي وحسنت كسمعنا يقبرو بزبلا رستي نتساتفتي زهبو مبرهيو ترجمي نابهم يبللوه سنة مكتل سلامنتاي بقعت مرحتي وحسنت كسمعنا يقبرو. What I learned is that it's the environment. And if you get the environment right, every single one of us has the capacity to do these remarkable things, and more importantly, others have that capacity too. أكبابنا تعي وحسن سلام زملون مثل نجبرو نفس وكفنا بهزبلن أدن نقط النجرات كنجبر حيلي يلونا. نحيالو خابتم أبكد مجنبر ننبسم أبحد جاتيوم كالوت نمدحان زوفيو سبات مالت آياتنا وجيجانونا إلنا نتوعم كزرارب عدل رحيبان يرأي سلامنتايكو مختقبر كيلكا سلامنتايخا كو مزقبركا كبل حتيتي يوم ناي كل ملسي تماها ساليو مخنياتو كالوت ونعي كم خمس قبر ليس لازفلتي يوم زبلو سلازي أمت حقاقازن مدققافن أمن مدققافن متأممانن أبز قداي أقداسيو اتساقم نايتي مدققافن متأممانن زبل أمر سمعيتات مبر ممرحيتات هيكونن متأيلح جنعخا أمن نبجخا كبلكاي كلني
ንስኻውን ከምኡ ስለ ዝበልኩ ኸጥራይ ስቕኢልካ ይተኣምነንን ኢኻ ምጽእ ኢሎም እውን ክልተ ሰባት ምትሕብባር ከርእዩን ክደጋገፉን ክትሓቶም ኣይትኽእልን ኢኻ ንሳቶም እውን ኣይገብርዎን እዚ ኮነን እቲ ዝሰርሓሉ መንገዲ እንታይ ደኣ ስምዒታት እዩ ስለዚ እዚ ስምዒታት እዚ ካበይ እዩ ዝመጽእ If you go back 50,000 years to the Paleolithic era, to the early days of Homo sapien, what we find is that the world was filled with danger. All of these forces working very, very hard to kill us. Nothing personal. Whether it was the weather, lack of resources, maybe a saber-toothed tiger, all of these things working to reduce our lifespan. 50,000 ዓመታት ንድሕሪት ናብቲ ቀዳሞት እዋናት ሆሞ ሳፒያን ማለት ወዲ ሰብ ዝኾነ ፖሊሊቲክ እተባህለ መዋዕል ተመሊስና ምስ ንርኢ ዓለም ብዙሓት ክቐትሉና ወይ ከጥፍኡና ሰላም ብዘየብሉ ሓደገኛ ነገራት ተጎቢኣ መንባር ኢና ንርኢ ውልቃዊ ሕንናይ ምፍዳይ ወፍሪ ይኮነን ግና ሕማቕ ኩነታት ኣየር ዋሕዲ ጸጋታት ከምኡውን እቲ ሰይፊ ዝስኑ ወይ ሰይፊ መሰል ኣርጋኡ ዝኾነ ሚልዮናት ዓመታት ኣብ ምድሪ ዝነበረ ዓሌት ድሙ እዚኣቶም ኩሎም ንህላውና ዝጻባእ ክስተት ዝፈጥሩን ዕድሚ መዋዕልና ንምሕጻር ኣበርቲዖም ዝዓዩ ዝነበሩን እዮም እዝን ክንድኡን ድማዩ ማሕበራውያን እንስሳታት ኮይንና ክንፈልቕ ዝገበረን ብሓባር ክንሰርሕን ክንነብርን ምጀመርና ሓደ ናይ ውሕስነት ሓጹር ክንሃንጽ ዝገበረናን ኣነ ነዚኣ ናይ ውሕስነት ክቢ ኢለ ዝገልጻ ወይ ዓንኬል ኣብ ውሽጢ እቲ ጎሳና ማለት ቀቢላና ኣብዛ ናይ ውሕስነት ክቢ እዚኣ ድማ ናይ ኣባልነት ስምዒት ተሰማዓና ኣብ መንጎቶም ንዓና ዝመስሉ ውሕስነት ምስ ተሰማዓና ድማ ሕድሕድ ምትእምማንን ምድግጋፍን ክፍጠር እቲ ንቡር ግብረ መልሲ እዩ ካብ ኣብነት ለይቲ ቅሳነት ዘለዎ ልዋም ለይቲ ክድቅስን ከለኹ ሓደ ካብ ወገናተይ ዘይሰናይ ወይ ሓደገኛ ክስተት ከየጋጥመኒ ከም ዝሕሉ ኣሚነየ ዝግምሰስ እንድሕር ሕድሕድና ዘይተኣማሚና ኣነ ንዓኻ እንተዘይኣሚነካ ግን ኣዝዩ ሕማቕ ናይ ህላውን ድሕነትን ስርዓት ሃኒጽና ኣሎና ማለት እዩ እዛ ናይ ሎሚ ዘመናዊት ዓለም እውን ልክዕ ከምቲ ጥንታዊ ዓለም ዝነበሮ ቅርጽያ ተዓዪ ገና ብኣዝዮም ሓደገኛ ነገራት ዝተጎበት እያ ህይወትና ዘጨንቁን ርግኣት ክሕረሞ ዝገብሩን ነገራት ድማ ዓወታትና ክቕንስን ነቲ ቅድሚት ክጥምት ዝገብሩ ዕድላት ዝጋርዱን እዮም ክብን ለጠቕን ቁጥባዊ ህላውና ኹን እቲ ኣንፈቱ ዘይፍለጥ ዕዳጋታት ወይ እውን ንዝጸንሐ ኣተሓሕዛ ንግድኻ ወይ ስራሕካ ኣብ ናይ ሓደ ለይቲ ዕድመ ኣገዳስነት ከም ዘይህልዎ ዝገብር ሓድሽ ቴክኖሎጂያዊ ምዕባለን መንገድን ወይ እውን ኣብ ንግዳዊ ዓለም ኣገዳስነት ከም ዘይብልካ ገይሩ ካብ ዕዳጋ ከውፃእካ ዝቃለስ ሓያል መወዳድርትኻ እውን ካልእ እንተተረፈ ኣብ ቀጻሊ ኣጨናቂ ቃልሲ ጸሚዱ ናይ ምፍራይ ዓቕምኻ ብምድኻም ንግዳዊ ሓሳባትካ ገቢቱ ጃላ ክትረፈካ ይኽእል እዞም ነገራት እዚኦም ክንቅይሮም ኣብ ልዕሊኦም ፍጹም ሓይሊ ዘይብልናን ኣብ መዓልታዊ ህይወትና ቀጻሊ ህላውነት ዘለዎም እዮም ናብ ዝኸድዎ ይብሎምን እቲ እንኮ ተቐያየረ ኩነታት እቲ ኣብ ውሽጥታ ዝፈጠርናያ ማሕበራዊት ክቢ ወይ ዓንኬል ዘሎ ኩነታት እዩ ኣብዚ ከዓ መሪሕነት ኣዝዩ ዓብ ተራ ዝፃወት ምክንያቱ እቲ መራሒዩ ነቲ ኣጋውላን መንፈስን ዝቕልሶ እቲ መራሒ ድሕነትን ውሕስነትን እቶም ኣብ ውሽጥታ ማሕበራዊት ዓንኬል ዘለዉ ሰባት ቀዳምነቱ ምስ ገበረ ካብ ግምት ወፃእ ዝኾነ ድንቂ ነገራት እዮም ዘጋጥሙ I was flying on a trip and I was witness to an incident where a passenger attempted to board before their number was called. And I watched the gate agent treat this man like he had broken the law, like a criminal. He was yelled at for attempting to board one group too soon. So I said something. I said, why do you have to treat us like cattle? Why can't you treat us like human beings? And this is exactly what she said to me. She said, sir, if I don't follow the rules, I could get in trouble or lose my job. All she was telling me is that she doesn't feel safe. All she was telling me is that she doesn't trust her leaders.
ኣብ ሓደ ናይ መገሻ ኣጋጣሚ እዩ ንበረራ ናብ ኣየር ክንስቀል እናተጸብና ሓደ ካብቶም ኣብ ሪጋ ዝነበረ ሰብ ቁጥሩ ከይተጸውዐ ማለት ከይኣኸለ ክኸይድ ምስ ፈተነ እታ ሰራሕተኛት መንገዲ ኣየር ውሕድ ቁጥሪ ተሳፈርቲ ነጢሩ ቀዲሙ ክስቀል ስለ ዝፈተነ ልክዕ ዓብ ገበን ከም ዝገበረ ጌራ ክትጭድረሉ ምስ ረኣኽዋ ስምዕኒ ዶ ሰሓፍተይ ክንዲ ዝዋዕዋዕ ኣድላይ ይኮነን ስለምንታይ ኹም ናይ ከፍተት ሓሕዛ ጌርኩም ትሕዙና ዘለኹም ሰባት ኢና እኮ ምስ በልክዋ ዘይተነዳእካ ነገር ኣሎ ዝሓወይ ኣነ ካብ ዝተዋህበኒ ትእዛዝ ንእሽቶ ትመስል ሕጊ ምስ ዝጥሕስ ኣብ ሽግር እየ ክወድቕ ወይ ካብ ስራሐይ ክባረር እየ ስለዚ ኣነ ሓለፍተይ ዘውፅኡ ሕጊ እየ ዝኽብር ዘለኹ መሊሳትለይ ብኻልእ ኣባሃህላ እንታይ እያ ትብለኒ ነይራ ኣቦታ ስራሓ ውሕስነት ከም ዘይስማዓን ኣብ ሓለፍታ ድማ እምነት ከም ዘይብላን እዩ ስለዚ እቲ ኣብ ኣሜሪካ ነቲ ብብቕዓት ኣገልግሎቱ እተመስከረሉ ሳውዝ ዌስት መንገዲ ኣየር ክንወስድ ብዙሕ እዋን እንመርጸሉ ነገር ዝሓሸን ዝበለጹን ሰራሕተኛታት ስለ ዝቆጥሩ ይኮኑን እንታይ ደኣ ንመራሕቶም ወይ ሓለፍቶም እናፈርሑ ስለ ዘይሰርሑ እዩ ናብታ ማሕበራዊት ዓንኬል ወይ ክቢ ምስ እንምለስ ከምዚ ኣቐዲሙ ዝገለጽክዎ ኩነታት ርጉእ እንተዘይኮይኑን ጸገም እንተተረኺቡን ውሕስነት ስለ ዘይስምዖ ነብስና ካብ ሕድሕድና ንነብስና ክንከላኸል ዘይተኣደነ ግዜን ጸዓትን ኢና ነጥፍእ ስለዚ ድማዩ ነቲ ውሕስነትን ምትእምማንን ክፈጥረልና ዝግብኦ ማሕበርና ዘዳኽም ኣብ ውሽጢ ትኽብና ውሕስነትን ምትእምማንን ምስ ዝስማዕና ናይ ነፍሲ ወከፍና ጸዓት ክእለት ልቦናን ኣብ ሓደ ብምምጻእ ብዝገርም ብቕዓት ነቲ ኩሉ ግዜ ኣብ ዙርያ ክብና ዘንሳፍፍ ውሁብ ዓለማዊ ብድሆታትን ሓደጋታትን ብዘይ ጸገም ክንሰግሮ ይዝገብረና ብዛዕባ መራሒ እቲ ዝቐረበ መረዳእታ ወይ መግለጺ ክህቦ ዝኽእል ወላዲ ምዃን ማለት እዩ እቲ ብቑዕ ወላዲ ወይ ወላዲት ክትከውን ዝገብረካ ነገር እንታይ እዩ ንውላድካ ዝበለጸ ዕድል ምፍጣር ንበል ትምህርቲ ዲሲፕሊን ብስነ ምግባር ጽቡቕ ክትክስክሶ ኣገዳሲ ኣብ ዝኾነሉ ክትግስጾ ከምኡውን ካብ ናትካ ዝሓሸ ዕድልን ዓቕምን ረኺቦም ክዓብዩን እዩ ብቕዓት መራሕቲ ብልክዕ እዚዮም ዝደልዩ ወይ ካብዚ ዝፍለጥ ትምኒት ኣብ ህዝቦም የብሎምን ነቲ ዝመርሕዎ ሕብረተሰብ ናይ ትምህርቲ ዕድል ከጣጥሕሉ ኣድላይ ብዝኾነ ስነ ምግባሩ ከሕልውሉ ብዝኽእል መንገዲ ከቕንዕዎ ርእሰ ምትእምማን ዘለዎ ማሕበረሰብ ካህንጹን ገፊሕ ናይ ምግባር ዕድላት ኣተባቢዖም ክዓቢ ክወድቕ ክብልጽግን ካብ ጌጋታቱ ክመሃርን ርሒብ ቦታ ዝገድፉን ንፈጠራውነት ዘተባብዑን እዮም ብቕዓትን ብሉጻትን መራሕቲ ነገራት ክዕቅቡ ህይወት ሰባት ኣይከፍሉን እዮም ነገራት ብምኽፋል ግና ህይወት ሰባት ዝዕቅብ እዮም መሪሕነት ምርጫ ዳ እምበር ደረጃ ኣይኮነን ብዙሓት ኣብ ዝለዓለ ጽፍሒ ማዕረግ ናይ ትካላት ዝዓዩ መራሕቲ ክትብሎም ዘይትኽእል ሰባት ፈልጥ እየ ሰብ ስልጣናት እዮም ስልጣን ኣለዎም ብርግጽ ዝበሉና ንገብር ኢና ግን ኣይንስዕቦምን ኢና ካልኦት ኣብ ታሕተዋይ ደረጃ ጽፍሒ ዝዓዩ ብዙሓት ፈልጥ እየ ዝኾነ ይኹን ስልጣን የብሎምን ግን ከዓ ዘደንቕ ብቕዓት ዘለዎም መራሕቲ እዮም እዚ ከዓ ኣብ የማኖምን ጸጋሞምን ንዘሎ ሰብ ከኣልዩን ክከናኸኑን ምርጫ ስለ ዝወሰዱ እዩ እዚዩ እቲ መራሒ ዝበሃል Leadership is a choice. It is not a rank. I know many people at the senior-most levels of organizations who are absolutely not leaders. They are authorities, and we do what they say because they have authority over us, but we would not follow them. And I know many people who are at the bottoms of organizations who have no authority, and they are absolutely leaders. And this is because they have chosen to look after the person to the left of them, and they have chosen to look after the person to the right of them. This is what a leader is. መራሕቲ ወይ ኣማእዘንቲልና እንጽውዕም ቅድሚ ዝኾነ ይኹን ሓደ ኸባና ንፈተና ክሓልፉልና ድልዋት ብምዃኖም እዩ
መራሕቲ ወይ ኣማእዘንቲልና እንጽውዖም ንውሕስነትን ድሕነትን ህዝቦም ዋጋ ክኸፍሉ ድሕር ዘይብሉን ህዝቦም ክረብሕ ዝገብሩን ብምዃኖም እዩ ከምዚ ምስ ገበሩ እዮም እምበኣር ከምቲ ባህርያዊ ግብረ መልሲ እቲ ሓፋሽ ነቲ ረኣይኦም ዶምን ረሃጹን ክህብ ድሕር ዘይብል በዚ ድማ ሓፋሽ ኩለንትንኡ ነዚ ዕላማ ምስ ገበረ እቲ ሕልምን ቁኑዕ ረአን እቶም መራሕቲ ክውን ይኸውን ናብታ ኣቐዲምና ዘልዓልናያ ሕቶን ተተመሊስና እዚ ኣብ ዝተሃንጾ መድረኽ ንሓደ ንድሕነት ካልኦት እተወፈየ ሰብ ስለምንታይ ከምዚ ዝበለ ሰናይ ነገር ክትገብር ተቐሲብካ ኢልካ ምስ እትሓቶ ምኽንያቱ ንሳቶም ንዓይ ከምኡ ክገብሩለይ ወይ እውን ውዕለት ክውዕሉለይ ድሕር ዘይብሉ ስለ ዝኾኑ ኢሉ እዩ ዝምልሰልካ እዚ እቲ ኩልና ክንህልወን ንደሊ ማሕበር ውዳቤ ወይ ሃገር ኣይኮነን ድዩ Thank you very much. Thank you. Thank you. يغني أب زمس أسمون بخال عرستي دقيمنا خنراخبينا كساب شعو سسنا ينخلنا خبرات هاتلتنا تحنكنيو راديو إيرنا